يعطيكم العافية صباح وشباب. نحن بدرس التريونجل ريكتانجل اي تريجونومتري تحديدا بالاكزرسيس 6. بهذا الاكزرسيس بيقول لي dans chaque figure calculer les longueurs de côté et les mesures des angles manquantes. عندي figure أعطيني اللونجeur للكوتي AB واللونجeur للكوتي BD وأعطيني الميزور للأنجل ACB وبيطلب مني يجيب اللونجeur لباقي الكوتي والميزور لباقي الأنجل. التريونجل ABC هو تريونجل ريكتانجل en A، معناتها أنا فيني استعمل ليني تريجونومتريك بالتريونجل ABC et aussi BCD est un triangle rectangle en B، معناتها كمان فيني أنا استعمل ليني تريجونومتريك بالتريونجل BCD. رح بلش أنا بالتريونجل ABC، لأن بالتريونجل ABC معي 2 دوني، معي أنجل ومعي الكوتي AB اللي هو الكوتي أوبوزي على هيدي الأنجل. وببلش بالتريونجل BCD لأن بالBCD عندي دوني وحدة. أنا حتى استعمل ليني تريجونومتريك لازم على الأقل يكون عندي 2 دوني حتى أجيب الثالث. On dit alors dans le triangle rectangle ABC on a بالتريونجل rectangle ABC معي هيدي الأنجل هي الأنجل C ومعي هيدا الكوتي بالنسبة للأنجل هو الكوتي أوبوزي. الأنجل مع الكوتي أوبوزي بلاقيها باثنين فورمول، الفورمول تبعت السينوس والفورمول تبعت التانجنت. أنا فيني استعمل يا إما هيدي الفورمول، يعني أنا معي الأنجل ومعي الأوبوزي بجيب الإيبوتينوز، أو بستعمل هيدي الفورمول معي الأنجل ومعي الأوبوزي بجيب الأدجاسون. أنا استعمل الفورمول اللي فيها السينوس. عندي سينوس للأنجل ACB إيجال أوبوزي على إيبوتينوز. أنا معي 2 بقدر أجيب الثالث اللي هو الإيبوتينوز. عندي ألور بالنسبة للأنجل ACB الأوبوزي هو الAB والإيبوتينوز هو الBC. ألور سينوس للأنجل ACB إيجال AB sur BC. الأنجل ACB هي 40 دغري، الAB معي 6، بصير عندي سينوس لل 40 دغري c'est égal 6 sur BC، c'est-à-dire BC égale 6 sur sinus lel 40 degrés، c'est à peu près 9,33 cm. بصير عندي أنا الBC égale 9,33 cm. هلا كلونجور بيبقى عندي الAC. الكوتي AC فيني جيبه أنا عن طريق التيوريم دو بيثاغور أو فيني جيبه عن طريق الليني تريجونومتريك. الAC بالنسبة للأنجل اللي معي إياها هو كوتي adjacent. الكوتي adjacent موجود بالفورميل تبعت الكوسينوس وموجود بالفورميل تبعت التانجنت، يعني أنا فيني استعمل حيالله واحدة من هيدول الاثنين فورميل. On dit alors dans le triangle rectangle ABC on a رح استعمل أنا تانجنت للأنجل ACB. par définition c'est égal opposé على adjacent. الأنجل ACB بالنسبة لأنا الأوبوزي هو الAB والadjacent هو الAC، يعني تانجنت للACB c'est égal AB sur AC. الACB معاياها 40 دغري، بصير عندي تانجنت لل 40 دغري c'est égal الAB معاياها 6 sur الAC، بيعطيني AC égal 6 sur tangente لل 40 c'est à peu près 7,14 cm. بالتريونجل ABC صار معي اللونجور للتروا كوتي، بكون أنا جبت كل اللونجور دو كوتي مانكونت، بيبقى عندي الأنجل. أنا معي 2 أنجل بالتريونجل et c'est un triangle rectangle، يعني la somme des angles adjacents à l'hypoténuse c'est égal 90 degrés. هذا بيعطيني الأنجل ABC égal 90 moins l'angle ACB، يعني c'est égal 90 moins 40 alors égal 50 degrés. بكون أنا جبت اللونجeur de côté والmesure des angles manquants dans le triangle ABC. بروح على التريونجل BCD. إذا بدي أجيب أنا أنجل معي هيدول الدو كوتي، par exemple بالنسبة للأنجل D هني adjacent و opposé، وبالنسبة للأنجل C هني adjacent و opposé. الadjacent و opposé بلاقيهم بالفورمول تبعت التانجنت. On dit alors dans le triangle rectangle BCD on a tangente للأنجل BCD égale opposé sur adjacent. الopposé هو الBD والadjacent هو الBC. الBD معايا 4 والBC هو 9,33. بصير عندي تانجنت للأنجل C
égale 4 sur 9,33. إذا معي التونجنت للأنجل هو 4 sur 9,33. حتى أجيب الأنجل بعمل تونجنت moins 1 لل 4 sur 9,33. Alors BCD égale tangente moins 1 لل 4 sur 9,33 c'est à peu près 23 degrés. يعني أنا بالنسبة لهيدي الأنجل معي الأوبوزي ومعي الأدجاسون يعني بقدر أجيب التونجنت. جبت التونجنت للأنجل حتى أجيب الأنجل بعمل تونجنت moins 1 للفالور اللي طلع معي تطلع معي الأنجل BCD c'est à peu près 23 degrés. Aussi par exemple إذا بدي أنا أكمل وجيب اللونجور للCD. اللونجور للCD كمان فيني أجيبه بطريقتين. يا اما بستعمل théorème de Pythagore لأن هو الhypoténuse et c'est un triangle rectangle. أو كمان معي الأنجل C فيني استعمل ليني تريغونومتريك حتى أجيب الhypoténuse. إذا بدي استعمل أنا ليني تريغونومتريك حتى أجيب الhypoténuse بتطلع أن الhypoténuse موجودة باثنين فورمول بالكوسينوس وبالسينوس. يعني فيني أنا استعمل يا الكوسينوس يا السينوس حتى أجيب الhypoténuse. أنا بالتريانجل ريكتانجل BCD راح استعمل سينوس للأنجل C بيساوي أوبوزي على hypoténuse يعني بيساوي BD على CD. الأنجل C معاياها 23 والBD معايا 4 بيصير عندي سينوس لل 23 c'est égal 4 sur CD يعني CD égal 4 sur سينوس لل 23 degrés يعني à peu près 10,24 سنتيمتر. بكون أنا جبت اللونجور كلياتهم بالتريانجل BCD. بيبقى عندي ناقص بس الميزور للأنجل D. Aussi c'est un triangle rectangle. Les angles adjacents à l'hypoténuse sont complémentaires يعني جمعا 90 degrés. هذا بيعطيني الأنجل BDC égale 90 ناقص الأنجل BCD يعني c'est égal 90 moins 23 degrés يعني égal 67 degrés. كنا نجد بأول فيجور كل اللونجور للكوتي وكل الميزور للأنجل مونكونت. ننتقل على الفيجور الثانية. نفس الشيء بدي اجيب اللونجور للكوتي والميزور للانجل الناقصين. Par exemple بتطلع بالتريانجل ABC c'est un triangle rectangle معناتها فيني استعمل ليني تريغونومتريك. De même aussi dans le triangle ACD aussi c'est un triangle rectangle en C on peut appliquer les formules de ligne trigonométrique. رح بلش أنا بالتريانجل ABC. Par exemple فيني أجيب الكوتي BC عن طريق التيوريم de Pythagore. فيني أجيب الأنجل A عن طريق الليني تريغونومتريك. بالنسبة للأنجل A هيدا كوتي أدجاسون وهيدا هيبوتينوز يعني بستعمل الفورمول تبعت الكوسينوس. وفيني أجيب الأنجل B كمان. بالنسبة للأنجل B هيدا أوبوزي والأB هيبوتينوز. الأوبوزي والهيبوتينوز مع الأنجل بشوفهم بالفورمول تبعت السينوس يعني فيني استعمل الفورمول تبعت السينوس. يعني فيني أجيب أنا البي سي عن طريق بيثاغور. فيني أجيب الأنجل A عن طريق الكوسينوس وفيني أجيب الأنجل B عن طريق السينوس. راح بلش أنا alors dans le triangle rectangle ABC. أنا راح جيب أنا الأنجل B عن طريق السينوس. on dit sinus للأنجل B c'est égal opposé sur hypoténuse. بالنسبة للأنجل B الأوبوزي هو الAC والhypoténuse هو الAB. بصير عندي sinus للأنجل ABC égal 5 sur 8. إذا معي السينوس للأنجل حتى أعرف الأنجل شو بتساوي بعمل سينوس moins 1 للفالور اللي طلع معي. يعني الأنجل ABC بتساوي سينوس moins 1 ل 5 sur 8 c'est à peu près 39 degrés. بنكون نحن طلعنا الأنجل B. هلا par exemple حطلع البي سي. فيني طلعه عن طريق التيوريم دو بيثاغور أو كمان فيني طلعه عن طريق الليني تريغونومتريك. بستعمل الأنجل B. بالنسبة للأنجل B البي سي هو كوتي أدجاسون. الكوتي أدجاسون موجود باثنين فورمول بالكوسينوس وبالتونجنت. فيني استعمل اللي بدي إياها منهم بما إنه الهيبوتينوز معاياها وبما إنه الأوبوزي معاياها. On dit alors dans le triangle rectangle ABC أنا راح استعمل أنا الكوسينوس. كوسينوس للأنجل B بتساوي أدجاسون على الهيبوتينوز يعني كوسينوس للأنجل B بتساوي أدجاسون هو البي سي والهيبوتينوز معاياها AB. بصير عندي كوسينوس ل 39 degrés c'est égal BC sur 8 يعني BC égal 8 fois cosinus ل 39 degrés à peu près 6,22 cm.
بيبقى عندي بالتريونجل ABC بس الميزور للأنجل A هو الناقص. بما إنه هذا تريونجل ريكتانجل معناتها الأنجل adjacent à l'hypoténuse sont complémentaires، يعني الأنجل BAC بتساوي 90 moins l'angle ABC، يعني c'est égal 51 degrés. بنتقل على التريونجل الثاني اللي هو التريونجل ACD. بهيدا التريونجل معي الكوتي AC ومعي الكوتي CD. فيني أقول dans le triangle rectangle ADC بالنسبة للأنجل D هيدا الكوتي هو كوتي opposé وهيدا الكوتي هو كوتي adjacent. فيني استعمل أنا tangente للأنجل D، هي الفورمule اللي بلاقي فيها الأوبوزي مع الادجاسون. On dit alors tangente à l'angle D بيساوي الأوبوزي على الادجاسون. الأوبوزي هو الAC والادجاسون هو الCD. هذا بيعطيني tangente à l'angle D égale 5/3. حتى أجيب الأنجل D شو بتساوي بعمل tangente moins 1 ل 5/3 بتطلع الأنجل D à peu près 59 degrés. Et aussi pour chercher la longueur de AD, on peut appliquer le théorème de Pythagore ou bien on peut appliquer les lignes trigonométriques de l'angle D. On dit dans le triangle rectangle ADC راح استعمل انا ligne trigonométrique للانجل D. هيدا hypoténuse. الhypoténuse موجودة باثنين فورمول. فيني استعمل حيالله وحدة منهم لأن الانجل مع إياها والadjacent مع إياها والopposé كان مع إياها. On dit alors cosinus de l'angle ADC égale adjacent sur hypoténuse. هذا بيعطيني cosinus de l'angle D égale CD sur AD. الانجل D هي 59 degrés والCD هي 3 cm. هذا بيعطيني الAD égale 3 sur cosinus de 59 c'est à peu près 5,82 cm. صار معي أنا اللونجور لكل الكوتي بينقص عندي بس الانجل DAC. كمان ال DAC مع ال ADC égale 90 degrés هن deux angles adjacents à l'hypoténuse dans le triangle rectangle ADC. Alors l'angle DAC c'est égal 90 moins l'angle ADC يعني égal 90 moins 59 c'est égal 31 degrés.